لاہور ءَ بنجاہی وزیر مریم اورنگزیب ءُ جاوید لطیف ءِ ہلاف ءَ مذہبی معاملات ءِ سرا مہلوک ءَ برانز دیگ ءِ بہتام ءَ مقدمہ درج۔ مقدمہ گرین ٹاؤن لاہور ءِ تھانہ ءَ درج کنگ بوتگ۔ مقدمہ ءَ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءِ ہلاف ءَ مذہبی معاملات ءِ سرا ردیں بیان دیگ ءُ مہلوک ءَ برانز دیگ ءِ بہتام جنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ملک ہار ءِ سبب ءَ تباہی ءِ آماچ اِنت۔ اے وہد ءَ درستیں دلگوش اثرمندانی بحالی ءُ معیشت ءِ گہتری ءِ نیمگ ءَ اِنت۔ ہار آماچانی کمک ءِ واستہ 70 ارب کلدار مختص کنگ بوتگ۔ میان استمانی برادری جوانیں وڑے ءَ کمک کنگ ءَ اِنت۔ مزن وزیر شہباز شریف ءِ گوں مسلم لیگ نون ءِ سروک نواز شریف ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ سیاسی جاورھال ءَ ہوار ایدگہ بازیں بنگپانی سرا گپ ءُ تران۔ نون لیگ ءِ سروک ءَ ملک ءَ لس گچینکاری وہد ءِ سرا کنائینگ ءِ فیصلہ کتگ۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ گوستگیں سرکار امریکہ ءِ غلام جوڑ بوتگ ءُ سی پیک ءِ منصوبہ ئے داشتگ۔ ما سی پیک منصوبہ ءَ دوبر بندات کنگ ءَ ایں۔ ملک ءِ خارجہ پالیسی مدام ملک ءِ نفعانی ہاترا جوڑ کنگ بنت۔ ایران ءُ افغانستان ہمساہگیں ملک ءَ، اشاں گوں بیپاری سیادی بوگ لوٹاں۔ اسلام آباد ہائی کورٹ ءَ الیکشن کمیشن سندھ ءِ باسک نثار درانی ءِ تعیناتی ءَ کالعدم قرار دیگ ءِ واستہ فواد چوہدری ءِ درخواست ناقابل سماعت قرار داتگ ءُ خارج کتگ۔ چیف جسٹس ءَ ریمارکس داتگ کہ اے آمدگس آئین ءِ برزدستی ءِ شرف ءَ کنت۔ آمدگس آئینی واک ءُ اختیار ءَ ہما جاہ ءَ کارمرز کنت کہ اودا آئینی فورمے بیت۔ کراچی ءِ دمگ کورنگی ءَ آپ ءِ ٹینک ءَ تراکے بوتگ۔ تراک ءِ آسرا ہشت زالبول ءَ ہوار نو مردم ٹپی بوتگ۔ ٹپی سول اسپتال ءِ برنس وارڈ ءَ منتقل کنگ بوتگ اَنت۔ بنشون ءِ ردا تراک ٹینک ءَ گیس پر بوگ ءِ سبب ءَ بوتگ۔ پاکستانی کلدار ءِ مقابلہ ءَ امریکی ڈالر ءِ نہاد ءَ یکشل ءَ گیشی آہانی۔ اوپن مارکیٹ ءَ ڈالر ءِ نہاد ءَ 2 کلدار ءِ گیشی بوتگ۔ چرشی ءَ پد یک ڈالرے 243 کلدار ءَ سر بوتگ۔ خضدار ءَ ہور ءُ ہار ءَ پد اوشتاتگیں آپانی سبب ءَ سنٹیانی باز بوگ ءَ ملیریا ءُ ایدگہ نادراہیانی شنگ بوگ ءِ گمان۔ اسپتال ءَ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ۔ کوہلو ءَ ملیریا ءِ نادراہی مزنیں کساسے ءَ شنگ بوانی۔ جتائیں دمگ ءَ سدانی کچ ءَ مردم ملیریا ءِ تپ ءَ گور جتگ اَنت۔ سرکاری اسپتال ءَ علاج ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک پرائیویٹ کلینک ءَ علاج کنگ ءَ اَنت۔ بلوچستان ءَ گوں پنجاب ءَ ہمگرنچ کنوکیں مزن دگ گوستگیں بازیں روچ ءَ چہ بند اِنت۔ دگ ءِ بندش ءِ سبب ءَ مسافر ءُ ٹرانسپورٹر جنجالانی آماچ اَنت۔ بلوچستان ءَ چہ پنجاب ءَ رہوکیں سبزی ءُ نیبگ ءَ پریں ٹرک پسیتگ اَنت۔ سبزی ءُ نیبگ ہراب بوگ ءَ اَنت۔ اے درگت ءَ ہندی انتظامیہ ہم ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ اِنت۔ نال کٹھیرو ڈیم صفائی نہ بوگ ءِ سبب ءَ گند ءُ گسڑ ءَ پر اِنت۔ اے ڈیم زمیندار ءَ فائدہ دیگ ءِ جاہ ءَ زمین ءَ تاوان دیگ ءَ اِنت۔ زمیندارانی گوشگ اِنت کہ مئے زمینانی سر ءَ چرے ڈیم ءِ سبب ءَ ہاک آیگ ءَ اَنت ءُ مئے زمین زوال بوگ ءَ اَنت۔ سانگڑ ءَ طوفانی ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ ہور ءُ ہاراں بازیں روچ گوستگ، بلے انگت ءَ بازیں کلومیٹر ءَ آپ اوشتاتگ۔ چرشی سبب ءَ مہلوک ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ آپ ءِ جم بوگ ءِ سبب ءَ بازیں دمگ ءَ انگت ءَ آپ اوشتاتگ۔ وڑ وڑیں نادراہی ہم شنگ بوانی۔ پنجگور ءِ دمگ بالگتر ساہکی ءِ گورنمنٹ بوائز ہائی اسکول ءَ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ نودربر ءُ استاد جنجالانی آماچ اَنت۔ نودربرانی گوشگ اِنت کہ اسکول ءَ سائنس ٹیچر نیست ءُ ایدگہ استادانی ہم کمی اِنت، چرشی سبب ءَ مئے وانگ ءُ زانگ اثرمند اِنت۔ شہداد کوٹ ءِ گرلز سنگل سیکشن ہائی اسکول ءَ جوڑ کتگیں ریلیف کیمپ ءَ موجودیں اثرمنداں شد ءُ گژن ءُ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ ضلع انتظامیہ ءُ سندھ سرکار ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ ءُ انتظامیہ ءِ ہلاف ءَ نعرہ ءُ آگام جتگ۔ جیکب آباد ءِ ہار آماچیں دمگ ءَ سرمند ءَ آسراتی نہ بوہگ ءِ سبب ءَ زہرشانی درشان کنان ءَ لنک روڈ بند کتگ ءُ انتظامیہ ءِ ہلاف ءَ نعرہ ءُ آگام جتگ۔ آہاں گوشتگ کہ ہور ءُ ہار ءَ پد ہار ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔ ماہے گوستگ انتظامیہ ءِ نیمگ ءَ انگت ءَ آپ کشگ ءِ واستہ گامگیج زورگ نہ بوتگ۔ خاران ءِ یکیں اسٹیڈیم نواب اکبر خان بگٹی فٹبال اسٹیڈیم تباہی ءِ سیمسر ءَ سر۔ اسٹیڈیم ءِ غیر فعال بوگ ءِ سبب ءَ فٹبال ءِ لیبی جنجالانی آماچ اَنت۔ لیبیاں لوٹ کتگ کہ اسٹیڈیم ءِ فعال کنگ ءِ واستہ سرکار ءُ انتظامیہ وتی کرد ءَ ادا بہ کنت۔